سياد جوابت الصحة أو بحنكرت يعني ننكو هداند سؤال شفهمين جواب صحة كما بحنكرتيد نولا شردامي وأسئلة ونلو ويدينيو نولا شردامي هداند نولا شكوكو حيران سي صحة وفهمين وحكاغا هبون سي ونكسن وقرين ميسي وحكاغا هبون سي ونكسن وقرين ميسي وحدوك سواناتا صحواتو ما أنت لول فراغة كمانولين oo islaamka saad doontaad ugu dabaqayso oo ku imanayo wuxuu kula imanayaa ilaahay caynkan oo dhan saano ma waayo ilaahay subhanahu wa ta'ala isku ma haysano laakiin ma halkii lagu dabaqi laha ma dadkeedi ma mujtamaaciisi waajibaad badan ee alqudra wal istitaa'a bay ku xidhan inta xamaas iyo xiisad uu ku qaado nin meel ka carooday oo dabatan gacanta taagan inta la isaga wada raxiyo wax kasta in la xalaashado ama la banaysto maaha waxa leena waxa haboon in waxa kugu xeeran si fiican aad u fahamtid awdaada dadka aad la nooshay dunidu iyo istaraatiijiyadkeedu si isu beddeshay dunidu si isugu dhowdahay cadawgaaga iyo tamartiisa cadawgaaga iyo waxa dhageysigiisa intuu leegi waxaas oo dhan aad si fiican u daraasiso way jawaabta saxa markaas aad bixin kartaa يعني قفك مسلم كيكو إلهي بكو ترسي سبحانه وتعالى إلهي با وحبا كوين كحي لدي حوق ببضا لكن لا حول ولا قوة إلا بالله أي نلانا لكن مع ذلك إنك علينا يري جهد جينا استعمالا يأسي مقبه أبنائي سحوة ضدك بركوت سيدا يأسي وغرعه قفك مسلم كيوا متفائل وقف رميسان الإسلام قصاص عدا وقف رميسان الوحبة ذلك روايو سؤال بسيطة نبي عيدا وتيمر كي إلا صدر يا مغشين نبي غسنا دلوس ودي بلا يريد تكيس كلا لوش ما مغشين خرج ستو لا يريد تكوك راعي دون أنا قب غيبي يجا كود الدبقة لدوني أنبياء ذم حا بالوفرسو نبي هو كلي محمد صلوات الله وسلامه عليه سوقه كلي waxa la yiri kaliya dunida ka hortag waxa marka muuqanaysa qofka binaadamki kaliya inuu dunida waajihi karo muuqata waya anbiyaadu mid kaligood bay waajihi la askar wala siyaasiyiin wala ciidan wala lacag wala xoolo wala waxba ma wadan agoonnimo ku soo koray waxba aan haysan tijaarad hawantii uu qabay baa ilaahay uu ku arsaaqay khadijiina iyadu noqotaba tu wax leh oo iyada uga shaqeeyo tijaaradeeda oo kaxkaxeeyo soo celiyo aan hanti haysanin idan guri hanti leh kamuu dhalan hanti ma haysanin sulta kale ma haysanin waxba uu haystay ma jiro ilaahay wuxuu yidhi waxyigan kuu sheegaa soco ambiya timi waxa laga yaabana tidhaha nebi maxamed meelaan dowladi ka jirin oo iska cidlaho qabaayls haysto oo dee reerkoodu marar uu difaacayo abi taalib difaacayo buu joogee dee ninka la yidhaha maraykanka ka hortagiyo afkaartiisu dee wuxuu u baahan yahay wax kale muuse yaa la yidhi ka hortag dowlad jirta oo nidaam leh oo boqortooya oo kan leh oo dadka laysa oon cidna u naxariisanin oo laa ana rabbukum ulacla maa aclimtu lakum min ilaahin hayri ilaahnima sheeganayay oo rabbinima sheeganayay oo dulmiga iyo kibirka iyo qooqu halkaa ka joogay ayaa la yidhi muuse iyo haaruun socda qabta waa cabsanaynaa bay yidhaahdeen innanii asmacu waa idin maqlaya waana idin arkaaba ilaahay yidhi socda walaa taniya fii dikri zaadkiinuna waa kaa aniga xuskaygana ha ka daalinee sii jeeda idan tafaawul ya'si meeshan ma yaallo adigoo haysta hal bilyan oo qof oo muslimo oo shahaadanaya adigoo haysta waxaas oo muslimo oo kale oo diinta u heegan adigoo haysta waxaasoo dhan inaad soo cabsata iyadu meesha ma taallo laakiin maca kulli daalika waxaan idin leeyahay anigoo aan asxaab ilyaasi ahayn haddana waxaan leeyahay waxa kugu xeeran inaad fahamta iyana waa muhiim si aad uga dagaal gashid si aad wax uga qabatid si aad wax uga bedashid inuu qofka muslimkii in badan fahmo waa loo baahan yahay oo aanu jiboonin un intuu nusuusta qura akhristo guri madow isku xidho uu yidhaahdo halkaasaan raka bixi jiray waa maxay meeshaan cidlada anigu aan fadhiyaa un inaad taa odhanine waaqacan saad u bedeli lahayd iyo waxa kaa hor imanaya saad ula tacaamuli lahayd iyo mujtamackan inaad in badan ka fakarto
waxaan leenahay madaahir saxwa ay u baahan tahay inay tasxiixiso waxaa ka mid ah wasaaisha iyo taraa'iqda iyo waxaa la isticmaalayo isbedbedeli kara oo inaad weligaa ku dheganaanin un wasiiladii aad ku isticmaali jirtay waddanka iyo wasiilo ka fiican halkan oo aad wax ku samaysan kartaa hadday jirto inaad iyada isticmaasho تجديد الوسائل وحن لنا هي صحوته إن شاء الله تعالى وبخير خير بدلنا وكرجيلنا لكن وحن نوبه أن إن لديله سمره هذا لوغو سنكره إن لديله سمره هذا لوغو سنكره إن لصحه si ay si fiican ugu bixi karto inaad naqdiga ka biqin ee aad laa ballaadhan ku waafaqdid oo hadduu sax yahay aad qaadatid hadduu khatayayna walaalka aad u tabiyinisid oo aad u caddaysid inaan masaa'il ijtihaadiya culamo waaweyni ka wada hadashay ama mawaaqif ka taagan tahay aanad shabaabka ku dhex wareerin oo aydan isku qabsanin مثلا مثال بسيط مسايشة ما انت عالم الاسلامي كتشرته الدول العلمانية ما انت كتشرها احزاب سياسية ما الله صمين كره الله ما صمين كره ومسائل ركام مضاني اي كهضلين مثلا سلمان الفهد بوحو تلماما يا عدة بنا يسيبوا يروحا كمدة ناصر الصعدي فقيه النجد او ذا قرنسان وحكم إذا بوليه رشيد الرضا وحكم إذا بوليه ابن عثيمين وحكم إذا ابن باز وطرف طرف كلا علماء وين وكم إذا دي دم باشرته الباني وكم إذا رجال كلا وكم إذا إذن مسائل اجتهاد أقبله علماء وين ومسلمين أراك لقد سنة كيلة هدين inaad dadka ku xoojiso oo aad ka dhigto waxa lagu miisaamo waa kani waxaasu ka warrama ama ka buuggala ama kamu waxaas in la iska dhaafaa bay ku fiicantay waxaan leenahay wixii ahlu cilmi u baahan ahlu cilmigeeda u dah haddaad adigu mid ka mida ku qanacdo markaad ahlu cilmiga iyo adiladooda aragto mid ka mida ku qaato fabiha wa nicmat adan waxba tashwiishin haddaad ra'yigaas aniga raajixil aad tidhaahdo fabiha wa nicmat haddaad si sawaabku kuula muuqdo fabiha wa nicmat mushkilad maaha لكن ان الولاء والبراء وغسل اي صدتك كوكولا في الرسيد واد كدغت واخ قطيع لو سميهو ونينك عين كاس مساله دا مساله سكر ربيسي بدعي ان اسكتاكتو هادو مساله دا تاده كرا عننا تراد وسلف سلف دلي وادبت تاغن اخوتي في العقيده وحن كوسو كوبيا موضوعنا هو موضوع بهن عيد اني اقوم بدن اني كهدشو لكن إخوضا مؤتمر كقبن قابل سيئون بأي قسو عداد سيئنا كهالله مركز أولي بشان ضد يريدان ستين إيقال لنط وحين نقطعين أن صافر استقونا بالوحشيقه انت سوى انت يقو حاضرتان شيئي وحان دين لا يهي إلهي كعبصد سبحانه وتعالى إسلام كينا طبقه آخر ذاته هكوم مغطه walaalkaaga kalena khayr la jeclow iyo wanaag inaad badbaadiso dadka muslimiinta ana ka jaahilka iyo ka walaalkaaga kale muslimka ee laga yaabo masaa'il inay gurraca u gashay dadku meelahaas unbuu xoogaaga ka wada bowbowsaday nin walba dhowr masalo gurraca ugu jira waa iska jiraan ama ha u yaraato ama ha u weynaatee walaalkaaga kale gurraca ugu jirtana inaad saxdo oo hagaajiso oo wanaajiso ha noqdo waxaad wax ku binaysanaysaa hada ma aqul وحي خيرة إلهي نقود حياني وحي خطأ أنا إلهي سبحانه وتعالى دم بقيده نقرأ
الله سبحانه وتعالى هكابا المريو ولكن محاضرة قيم كاه فعلا خصيصا الرمها أما برشدة نلاش الصوماليات يو برشدة أمة الإسلام كلا بدها تاسو أدمر والبا إنه أرجنو وباهنان تيدا إن لو بهاي هاي إن لسكو براروشيو لتوسيو لستوساليو هبكي دعوة الإسلام كا لحمبارسين يهاي لو فيدين لها هبكي لو قدبين لها هبكي لسكوت القادن لها مركا إن شاء الله تعالى ولكن آدي آد بنوغو فاهي ونوغو باهي إن إلهي سبحانه وتعالى هنقريقا كوي كنقمة لما أنتين إنت داونا إيسا إيا إنت إن عجلة هنا يكون قادة أما مقال لبضبا إن وحانو هدنا إن شاء الله تعالى أقلينا سؤاله أو أنو رنتي آد أغسو شقينون صوكو بني إن أنت بدن سؤالها ما أنت وحكو صعب صناعيان أيان ما تقنع سك صوروريني سؤال شو وجه الرئيس ولعله إن بدن أي صقرين وحوي شيخ جزاك الله خير علماء بدن أيات شوكتا وصوماليات ودنك جديه يدبدي سبب وحاجرة دبتوه برشدة صوماليات هايستا oo noqon kara ama ku noqon kara diinta islaamka ee saxwada caqabad mushkiladahaas ayaa waxa kamida een yasiida la siyaasayo iyadoo la isku yasaayo hab qabiil ama hab kale oo qursiya taasoo aad moodeeyay saxwada islaamka ay caqabad ku tahay een maxay culimada islaamku ama culimada Soomaaliyeed uga hadli waayaan mar walba oo ay ugu baraarujin waayaan oo u tilmaami waayaan in caqabad ku tahay dacwada siyaasadda iyo iskala saarida la isku kala saarayo in qabiil ama waxyaabo kale oo u dhigma su'aashaas ayaa dhowr jeer soo noqotay falyada fadda bismillaah alhamdulillah wa su'aalaha dabaday kamid tahay su'aashatan wadanka inta badan lama weydiiyo اللهم إلا أفراد ويجرتا ودنك قاري يغتمي ومسائل كاسيوك لك هالله لكن ما ها سؤالا سيدا بابلك انت بدن لي سوي ديو دبدا لكن ما سؤالا انت بدن لي سوي ديو وحانا ندريم يا سببت لي سوي ديو وحويا حقيرات ده قرأت كيدي بعد دمسين سعين كما مركز نين مدو وبلا شقاة oo afrikaan oo muslima oo asbaabi wax lagu xaqiri jiro dhan yurub marka aad yeelatay ayad qadheerkeedii dhadhamisay marka sadamka tiri maxaa looga hadli waay maxaa looga hadli waay waxay ku macaanaan lahayd marka xagaa joogtay inay weydiisaan ala kullin tahqiirku nabigu salawaatullaahi wasalaamu calayhi wuxuu ku tilmaamayaa qofka muslimka waxaa sharba ugu filan an yaxqira akhaahu almuslim يعني شر ما هو حقوق فلان هذا شر كله بهدانة قالين شر ما هو حقوق فلان ولا الكعك كلام مسلم قاد حقرته أرتا إنسانك مسلم يقال يو إنسان كورن مركل يسكت درار هو سبت جاهل يا إنسانك هذه يجور سارة وحكم مدة سلويني ده سلويني ده دين تنا دمشة دكتي وتقاني لكن بشر كسي سبا شيطان بافوفا عدو اللي بوي سلوينت عالم كوردنا عدو اللي بعد بي حقرتها مقاييس تو حلقو حقيره انا وكل قدسي قار ميد بسكو حقيره قار حوله اسكو حقيره قار طبقات اسكو حقيره قبيليه وحاسي كسليسان عالم كوردنا وكا جيرتا لكن وحنا لنا اسلامكو مركو يمي إلهي سود تشي ووحيابه كواد نبي صلوات الله وسلامه عليه وكهد لي ات المام يا مدن مضى ما قبا انو ان ان لغا هدا له وحن قبا ان علماء ان بدن كهدا شي وحا لغا هدلين انو كميدي لكن وحا جرت مفعول كيدي مدي هي لغا ربي بان سيدودي ولي ودا دالين ان شاء الله انت ان لا تمي ام كوا اقبل استنا دا ماشي كو نقطان ان ايدن عيدنا حقيرين way waxa soo aragteen xaqiraada iyo qadheerkeeda iyo dhibta ay leedahay iyo qof bini aadam oo la yeeso sida ay u liidato marbana
صومالي دو مثلا خير ورا الصوماليات مركا دا يكتو دولة دي سياد بره مركي اللي رفيدة يي خير ورا الصوماليات مركي يساقو ربطا يكون عضي بو دقال لما ويولين كان يواد دهال لما هل اسكي عليو قولا دا كلام مركو قولا دا استقال لما يسوح الهي ورنما كان والا يا إلها فرشت الددكا ربها قليني لكن مركا رير كي نالا ربو أيوم بمد والبا قايليا مركا إنسان كو سيدا بدان دبكو مركو يساقو سوى قاعدو أيوم بكو قبتاون وبهنك كليل كيسا دريما وحين لاني وحيابه كو صابسن رقم مضى ما هو وعدي وبدلاء قري يس وكمت ثقافة مجتمع مركز طايق كو بعضا يوم حسك بدلان لكن وحكالو لو بهاي زمن نينا يهشو وقت أي نضجي بسايل كو قاعدو إيو practical بدان نينا يهشو دادكو فكرة داتن قابلو دقن قليا لو سمعي إن شاء الله تعالى وحين لنا وعملية دو تعالى ضدك مسلمين تهوردن ما عملية دو ذات قرآن تعالى ويقف كستوى مسلم بوا وقرنا يا ولالك كلام مسلمين الحقيقتيني إنا يدين كوبنانين عقل كوبنانين قانون بناء وحي كوبنان تينا نشرين قف بناء ده ما كل نوعة وعقيدة الدين كقول مدة وح كلامنا الله جبايا بناي نكاب وروح بدني حتى في شرس كبناء ده من ما هدي الله جاي نكاب وروح بدني يسقو هدنا هذا دو أفكيرتك توستر هذا وحبات ديرتاي وانس كشيء ده ما كوافو في وحبة ديري مركا إذا نفترنوا شيئا أنت كلام مسلمين تانا هلا قاعد سيرون الله شيء والله أعلم جزاك الله خير سؤال الله بعد وح أنت بدن دعاء ummadaha qoysaska Soomaaliyeed ee ku nool wadamadan ee galbeedka ama qurbaha inay meel ka guuraan oo ay magaalo ka guuraan oo ay magaalo kale u guuraan ama wadan ka guuraan oo ay wadan kale u guuraan taas oo moodid inay salka ku hayso ee guuraanimadi qaar badan oo kamida qaar kalena ay ku andacoodaan in uu cadaad isugu yimid iskuulada diinta iskuulada xanaanada iyo waxyaabo kale oo farabadan marka waxa dhacda dad badan oo ducada ama diinta u nasab sheeganaya ama ka soo shaqeeyay markay guuraan ay wada kala guuraan in ay isagii reerkiisu kala degan taas oo caqabad ku noqotay in badan dacwada fidinteedii ama diinta fidinteedii سؤال شخص مركز دور شرعي صنع نقطي ضد بدن أيها السويدين يا مركز أيها كبحسن أو كي دعوة قلنا سب شيء يعني مش شقيني بس أنا غير كيس وجد جاي أنا كم حالة جوا هستا سؤال شخص أيها مركز ما تغنين علم دوب بياميان دين توحك قبته أي ضد بدن عصره بسم الله أخوتي الحلال بين والحرام بين نبي صلوات الله وسلامه عليه حديثك وذكرني سامح قلت المامي حلاش ويعدها حارانتنا ويعدها وحبضنا حلالي حاران كم دودادي وداد لان والله وذكرني لكن إن بضنا حاران كم دو حلوكو دعايا أدون كان لها قعنت مصهر ربا قلبك سارم ودي إن يرو هنتيو أدواي يسو أما إن يرو عدير يو أدلا كل ما يسو أيا لغا يبين حارة أما بدن دادكو أوتشي ديستين دبتنا قيل يو بار بار يو سور وريك بدن لغو سمي سواشني جوابو ما باهنا وذا دولي بو قرن يا إن دتك ماشان لين لخيام يا إن أنا بنانين ورمني ما قرن إن بشرة مني ما قرن إن بنادم كين لخيام يا إن أنا بنانين بشرة إلى هنا ما أرنين مسلم كوا قرة خيامينين وحلي دتك بها خيامينين مسلم كوا قرة خيامينين الله يمر خيام دوا وبكان سيدي سعابه سلام المدن أيودي دنتهاي خيام ما جرتو شرعة السلام خيامة ما اللي بكرة ما جرتوا يعني خيامة وحي قارسيا وعلماء الفقه مثلا وحيدا أنا هديني حولها وكاقة وكاضفرها وأد أكتهين وكاضفرين
وحولها قينا إنا يينا أدوكتهاي هداد مثلا خيامين كرتو انتو وخودرتي هذا قالن يا وخو خيامين كرتو انت هادين بابو خيامك غوصتا ما بنانتي رق بدن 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 باو حي قبان مايا هذا واتادي ما هاتو كلا كما ورميو واتادي واي وحي لي انو خيامون الباب كلا لقا قالي حولها قو طريق بيليين بيليين لقو ان دعو دام الله مري طريقه سمر كوشيغو هداد وحكو هشان وكو هشان داد كويدين كويدين اما انا خيامو صومرتا بدن بحتى تاديدا نما نرد وحبك ولا هين وحيسة دبينا دا صوفي حنشاي سقوم مرمرتات كخيا ميسا يا إخوتي ما بنانا وأنا وذكرنا إنسان ضدك شباب السحوة أنا وحنو شيعية أما أقوم يرو أما أقوم بدنا وضدك هادقوم بودات يكوها استدين تلقى قد يني هكرد عنا كوي لهي لي يا أيها الذين آمنوا لما تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون إن ضدك الدعاء يسوق شجنه إن ضدك أشجنه الدين تين يكون صحمان إن إنه مسائل يركو قبصنه إن نوح شرع هذا إسكعد إن إنه كود الدل بودنه وأنا يشين واحد ضروري واحد كينية هدونا هدنا الدعاء شجرنا دبتة إذا إلى ذي دتك عام ده أنا وحنو شجيا كله أو هبل باقل دما يوان كده باقل دما إلى هي آخره كوسي دين مايو مر هدات قرن سيني مسألة دم ممنوع طهاي أو هبل ما هقل دما ما هي سكدة إلى هي أديك آخره تادو كوي دينية ده حسمين وحدك تين وقل دين يهاي هكون مر مرسون إن نجا عشر كنوا آخر يا إسبس دين يلايو أن أنت درس كنوع علساء يبا عين كان كنوع لسه بريتا أيو وركاس واسك شيكا قابن من هدا دكتا هين أنو حلالا هين إلهي با وحنا حلاليا وحنا حارانت نمايا من هدا كو قنع صنطا هين أنو حلالا هين ننها كو راعي آخرا وهيب الباس ما يكو بحسن ميس عامدنا تاسانو شيكي وحانا اكسونا تنودا ددو إناني معصومين هين بشر كيني كمدين مد ورع حلال ميرا دينينو كتشرو مد هنقوري قاتينينو كتشري كرو مد ميل دحينينو كتشري كرو إذن مرة دي نوع عاد وبشر كمد يهين والرجين إن خير أي كوبطان إن أمد دون نقضان تصالي لكن هو بشر من البشر دع دعوه بضان إياه وانا كتو بتكيني كرانا وكسو نقون كران قفك بري بود عيلما يدا هذا حتى وأنا كان وانا كي بري كي سبريت كقال كتابنا كده جسنا من نين جارية وسبريت كأدوك بحدا إلهي وطابتك رشابتك كده جسنا مها إلهي بوا مصحة إلهي بوا مصحة إذا نحن لا يدتك وحي وقف كده عو إلهي الله طابتك رب سبحانه وتعالى أما عامها الله هذا أما علماء الله هذا أما عيد الله دونا هذا طابت وفرت إلهي الله طابتك رب سبحانه وتعالى قفك مسلم كونه واحد حراشي سي حارانتي سكلا قرنيسو هبل باي يالي آخركم بتبادين سيوك سونو وذات كان وحن سيقارون وليهي آخريان لغو قبصن إن دتك الدين تسكهر تاكتي عمل كهاق وقول ما هي دتك لي تيسيان آخرا لغو قبصن والله أعلم جزاك الله خير وحا صور نغنقون يا ولي ومالي والبانكو على علينا دعوينك أي أمد أباهنيد دباتوينك هستيني الله كقر قادو وحا نلسو كتبية دعوين هذا فربضان وكل الدوين سيدا هو يسوم على هذا ورانا يسعرور تيدا يا يقول لك عديك تي أما ويل كيغا يا يقول لك عديك اي هل يقول دعيو قبر ولاشينا أو كتر تي اسبتال أو حد تشيفتا إيادنا سيدا وكالين لو دعيه رتا وحاك الله يقول هل كان قبر ولاشينا وتي عرور تيدا تمان سيوة تيرا يقحنو